ایلم آک، ای نما کرے مون ءِ کرے پیش مسٹک، بلکہ حیثیت اٹ کرے اسہ غریب و ایلم اسے نا۔ او دا جرگہ ءِ نن خوش آمدید پانہ کہ دادے سردار صاحب ہمائے قوم تون تینا ایلم آتا خوشنودی نا خاطر آن دادے کہ جوڑ کرینے تو دا ننا کامیابی نا اثر ءِ۔ اور ای کرے سردار صاحب نا اور رائزی قوم نا پیمریشی تا اور نوجوان تا مشکور ءُ کہ اللہ تبارک و تعالی ننے و نمے اتفاق و اتحاد نا توفیق ایتے۔ اگر کنا دوستاک نن نم اتفاق کرینک، نن اسہ پورا و طاقت اسے ان، ہچو کس اس انشاءاللہ ننا مقابلہ ءِ کپروئی۔ دنکہ مست آن کرے ننے شوان الو، ننا کھرے ہر خرما ہراکا۔ انتئے کہ اونا تاٹی ایمانداری او بے تغی الو۔ تو دوستاک، اگر نم اتفاق اتحاد کیرے، انشاءاللہ العزیز نما کرے قدم ہچ کس کرے مون ایلو کرے رکاوٹ کننگ کپک۔ تو دا خاطران ننا ایمان و یقین ءِ، ہرا دے آن کہ سردار صاحب کرے دا اشتری بس سرداری نا نظام اونا جوڑ مسنے، بسنے۔ تو نن اوڑٹی ہچو اسہ لوز اسے نا خامی ہم خنتنن اور نن خوش مسنن۔ اللہ تبارک و تعالی کرے اودے کرے مون استقامت ایتے، پیرنگا تا عزت کے او چنکا تا زیہہ کرے شفقت نا رحمت نا کرے دوئی تینا خوش کے۔ تو انشاءاللہ دا قوم یعنی ناامید مفک اور نما حق آتے ہم اللہ تبارک و تعالی ضائع ہم کپک۔ تو دا خاطران کہ اینو نا دا مجلس، دا جرگہ جوڑ مسنے کہ نم تینے اسٹ ایلو ءِ درست کیرے اور اسٹ ایلو ءِ خنرے، نما کرے جذبہ، ایمانداری او خوشنودی نا کرے علامت ءِ۔ تو ہندا نا خاطران کنا طبیعت مچے ڈیلائے، ای نمے غن معذرت۔